تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہیں تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہیں تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہیں تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہیں تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہیں تیرے دم سے ہی عالم کی اور جنہ بندیاں نے اینج ہاتھ کیتے نا وہ برائے مہربانی اگر حسن مجتبیٰ کو کچھ وصول کرنے تے متاہر پاک سرکار حسن مجتبیٰ دی متاہر آمد تے ہاتھ چکو لے تے بلند کرسی جڑی شے منگ سی لب سی تیرے دم سے ہی عالم کی فضائیں سانس لیتی ہے حسن کو جب اٹھایا تو محمد مصطفیٰ بولے تیرے آنے سے ہی میری دعائیں سانس لیتی ہے پتہ نہیں بیٹھے ہو یا کوئی نہ مالک تنو سلامت رکھے مالک تنو سلامت رکھے ہاتھ بلند کر کے یا علی بڑے پیارے چہرے بڑے سریلے چہرے بڑی پیاری جی بات بڑی سریلی جی بات تھوڑی جھولی چ رکھن لگا بھائی جان تھوڑے تو لے کے تھانوں بندہ کیڑی ذاکری سناوے ذاکر تھوڑے سامنے او گزرے جڑے واقعی مسلے دے ذاکر واقعی پاکاں دے منظور نظر ذاکر اسی بھی منظور نظر جے مطلب کسی بندے نو پلیکھا ہوئے نہیں نہیں چونکہ اسی ہیں خطاکار تے آجزی پسند ہے امام حسین آخری بند تک جڑی بات میں ہن کر لگا میں سرکار مرشد غازی عباس سرکار تے سوال کیتا ہے میں کہ سرکار جی میں ذاکری تسی کر سکتے ہو نہ کمر رضا نقوی دی جرت نہ میرے ویران دی جرت نہ ایتھے کسی بندے دی کوئی جرت جو حسن دا ذاکر بن سکے میں کہ سرکار دسو تو صحیح تسی باب الحوائے جو تسی اپنی زبان نال بیان کرو اگر بچہ جمے انہوں اسی صاف کر دیاں کان وچ اذان آکھ دیاں انہوں صاف کرن دی لوڑ ہی نہیں اے آندے پاک صاف نے میں تھوڑے پیار تو دو گلاں اضافی کر گیا آخری بند تک فالتو میں گل کدی آکھی نہیں ایتھے فالتو ہو ہی نہیں سکدی سرکار حسن مجتبیٰ دا ذاکر بن کے سرکار عباس نے مسکرا کے اپنی ظاہری زندگی دا پہلا دن یاد دیوائے تے مسکرا کے کیڑی گل کیتی ہے میرے کانوں میں آزان وفا اس نے سنائی ہے سلامت رکھے اند نہیں ہاتھ بلند کر کے نعرہ حیدری آخری بند تک جڑی بات میں ہوں انہاں لفظاں وچ بیان کیتی ہے نا آخری بند تک چراغ بھائی تھوڑے تو لے کے آخری بند تک کوئی لفظ میرا ضائع نہ کر سو کوئی شطر میری زمین تیرے مجھے ویکھنا میرے پاسے ہیں کوئی لفظ میرا ضائع نہ کر سو سرکار حسن مجتبیٰ ذاکر قمر رضا نقوی نہیں پیر بابا شفقت محسن کاظمی نہیں شوکت رضا شوکت نہیں کوئی دنیا دا وڈا ذاکر عالم دین نہیں ذاکر کون بنے ہیں سرکار عباس علمدار تے مسکرا کے کیڑی گل کیتی ہے میرے کانوں میں آزان وفا اس نے سنائی ہے وفاداری زمانے میں مجھے اس نے سکھائی ہے عدو اس کا سنو یہ حقیقت ہے اسی کے کرم سے میری وفائیں سانس لیتی ہیں سلامت رکھے مالک کرسند رنگ لاوے مالک تنو سلامت رکھے بسم اللہ یا علی یا علی کہ چونکہ جے شروع ہے نا شرازی صاحب نے بڑیاں پیاریاں پیاریاں باتاں کیتیاں تسی تھوڑے تھوڑے ہلے جلے میرے واسطے فائدہ مند ثابت ہوئے میں شرازی صاحب واسطے بھی دعا پہ منگدا تواڈے واسطے بھی جڑی بات میں ہن کر لگا زندگی چ اس رخ نال اس ترتیب نال اگر خیال سنیا ہوئے اگر اس طریقے نال سطر سنی ہوئے بے شک کوئی بندہ نہ بولے میں سیداں غرور کرن دا زندگی چ میں عادی نہیں سید نو غرور کیڑی گل دا کرنا چاہیے جڑا ہووے سید انہیں یہ دے تو ہوں تاں غرور کیڑی گلدہ کرنے
زندگی دا پتہ کوئی نہیں میں مومنین دیاں دعاواں دا صدقہ تہاڈیاں جتیاں دی خاک دے ذرے دے برابر بھی نہیں جڑے زائرین تشریف فرماؤ مالک تھانوں بھی سلامت کرے جڑے زواریاں نہیں کر سکے ہاتھ بلند کر سو ہاتھ جا کے پاکاں دی زری نال محسوسی میں سرکار حسن مجتبی دی بارگاہ وچ تخیلات دی دنیا وچ تصورات دی دنیا وچ خیالات دی دنیا وچ میں جا کے قدم بوسی کیتی میں کہ سرکار میں غازی سرکار کول بھی تعریف سنی میں خود بھی اج تک پڑھدا رہیا میں تہاڈی زبان تو سنن لگا تہاڈی زبان تو سننا چاہنا دسو تسی حسن مجتبی کتنی عظمت دا مالک ہے مجتبی مجتبی دا ذاکر بنے حسن مجتبی نے اپنے وجود دے ایک لفظ ہے ترکیب ایک لفظ ہے تقریب دوواں لفظاں دا میں لطف لینے میں ویکھنا کتنے بندے میرے سامنے پڑھے لکھے تشریف فرماؤ جڑا آلے محمد دا منتا دار ہوئے جاہل نہیں ہو سکدا علماء تشریف فرماؤ سرکار حسن نے اپنے انج آکھاں جو سرکار نے اپنے وجود دا آپ ذاکر بن کے اشارہ کیتا وجود دے پاسے تے مسکرا کے کیڑی گل کیتی ہے نبی آدم کو بخشانے کی وہ ترکیب میری تھی انج نہیں ہر بندے نو سمجھ نہیں پیوندی ایک بات میں عرش دی کردا پیاں دوجی بات ہن میں فرش دی کر لگا آخری بن تک نبی آدم کو بہجانے کی وہ ترکیب میری تھی ہوئی جو عرش پہ سجدے کی وہ ترکیب میری تھی کہ لوگوں نے حسن کا مرتبہ کیا ہے میں چلتا ہوں تو اللہ کی رضائیں سانس لیتی ہے ہاتھ بلند کر کے نعرہ حیدری